علیکم واجہ۔ شو جوڑ وشے برابر، شو طبیعت وشے واجہ؟ ما واجہ غریبیں مردمے، منی نام استے پلان واجہ۔ منی استے دو چکا، منی آ دوئیں چک بھی وانگا، ما غریبیں مردمے سر۔ منا اشانی استے کرایہ دیگے گنجائش نیست، ما اشانی پیسہ سر پر بکنی۔ انو منی کاروبار اتکا سروسے گے سر۔ انو سبیگے نے ما اتکگوں اللہ ءِ آسرا ما دو گاڑی سرجی ششتا۔ وتی غریب ءِ دوئیں گاڑیاں ما سیٹھ ءِ کرایہ واسطہ ایری بکنی، اگاں سر ما لاپا وتی برینی۔ شما بھی وت بھی بچارے ما یا غریبیں مردمے، منی دو چکاں۔ نو شما چی بگوشے، نو بارے بایدے مارا اے چکرا گورنمنٹ وتی آ کہ اسکول والا وتی مئے غریبانی چکانی پیسہ مارا وتی غریبی طبقہ چے مارا معاف بکناں۔ بایدے مارا معافی بھی بکناں، مئے کرا گنجائش نیست سر۔ مئے کار آمدنی اتکے اتکے ادا سریں، مئے روزگار استے اللہ ءِ شکریں۔ کدی دو گاڑیاں، کدی سے گاڑیاں، کدی یک گاڑی واجہ۔ ما اشاں نزاناں واجہ، ما لاپا وتی وراں، اگاں جاگہ کرایہ بدیاں نے، اگاں اودے اسکول ءِ پیساں واجہ جمع بکناں۔ ما و نزاناں وتی غریبی ما چے بکناں۔ اے کرونا وائرس ءِ وجہ چہ واجہ ما و سک بزگاں غریبیں مردم۔ شما تاوان بکنے، مئے غریبے واسطہ کوئی درے پچ کنے۔ ما و نزاناں، ما گژنا چی بھی شک شاں واجہ، ما و نزاناں ما چون بکناں۔ اے کرونا وائرس بوتا واجہ، ما کورا شتگاں، ما دار چہ تباہ کتا۔ کدی 200 ءِ، کدی 150 ءِ واجہ، چل مچتا واجہ، چل بہا کتا غریب وتی واجہ، ما چون بکناں۔ مئے غریبی واجہ ہستے، حقیقت لوٹے ما سک غریب و بزگاں۔ مئے ہستے باز زیادہ مردم ہستے سجا غریب و لاچار و بزگاں واجہ۔ شما مئے غریبانی گوما تاوانے بکنے، یک درے پچ کنے۔ ساری انگا واجہ کرونا وائرس اتکا، مارا انگا راشن چنڈے واجہ مارا رسیت۔ ہمیں راشن بھی واجہ مارا نہ رسگا۔ ما ہستے سجے روچا کار کناں، 200 ءِ ما واجہ چاول زوراں، 50 کلدار ءِ ڈال زوراں، 20 کلدار ءِ ما ہستے چٹنی زوراں، وتی شپ روچا ما وتی غریبی چکانی گوما واجہ گوازینگ آیاں۔ شما مئے واسطہ غریبی یک درے واجہ پچ بکنے۔ شمئے مہربانی باز باز منی واجہ۔ شما بزرگیں مردمے شما، ما ہستے غریباں، ما نزاناں ما چون بکناں، وتی لاپا تلاش بکناں واجہ۔ شما یک درے مئے واسطہ لازم واجہ پچ بکنے۔ مئے غریبی تاوان ہمیشے واجہ۔ ہرچ وڑ شما زانے مئے واسطہ یک غریبی درے واجہ پچ بکنے۔ ما سک غریب و لاچار و بزگاں واجہ۔ جی ہاں۔ واجہ گپ اش کہ منی نام پرویز، ما کن پشت نندوکوں۔ مئے گونڈو واجہ پرائیویٹ اسکول وانگاں، ہرچ ماہ مثال مارا پیس لگگائیں، نو اسکول بنداں، کرونا ایں، کرونا چلگائیں، بازار بنداں۔ مئے سر دکان کرایہ درنیگا، ماہ 10، 10 ہزار دکان کرایہ، ما و نزاناں وتی لاپا کجا بکشاں، نو گونڈوانی پیساں کجا چہ بیاراں اسکولا بدیاں۔ تو اے گورنمنٹ مئے گوما انچیں تاوانے بکن کہ مئے یعنی دست برسی، ما غریب ءُ محتاج ءَ، مئے مال متا لجرے بہا کنگ وتی شپے شام اے روچے ناری، کدی شپا شامے است، کدی روچا ناری است، نو ہمے وڑیں شپے شام ءَ شپے نے۔ اللہ ءِ شکر ما واجہ ہمیشہ کاراں وتی محنت توکاں، بلے چو گورنمنٹ مئے ہیلپ بکن۔ انچو کہ یعنی مئے گونڈو وانگاں، مئے پیساں نہ معاف بکنائیں۔ ہچ وانگ بھی نی، طریقہ بھی نی، ترتیب بنداں، گونڈو سجا لوگا نشتگاں، اے دیما کچکاں لگا بجاں، آ دیما واجہ شیطانی بکاں، اسکول بھی بنداں اور باقی مئے ہچ سہولت برابر نہ بوگا ایں۔ وتی من سلام بدے، وتی ناما بوش، پدا گپا شروع کن۔ السلام علیکم۔ من ولید گپاں۔ استیں ما غریبیں مردم ہم، مئے استیں گونڈو پرائیویٹ اسکول وانگ ءَ، کار روزگار نے۔ استیں مئے گونڈوانی بزاں استیں چہ فیس معاف کنگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور تو استی وڑیں کہ ما مطلب اشیں غریب طبقہ مردماں اور انوگیں حالات ای وڑ چلگاں کہ یکی کرونا ایں اور دومی کاروبار بھی آ حسابا نیست ایں اور مئے گونڈو پرائیویٹ اسکول وانگا ہاں، چار پنچ گونڈو ہاں، اللہ شکر ایں۔ اور دومی ایشیں کہ بازار بند ایں، کار بھی نیست ایں، اگر کار بھی بیتیں بھی مطلب ہما پورا ہی بیتیں مئے ہما گونڈوانی اسکول خرچہ اور اسکول فیس وغیرہ یہ چیز بند ایں۔ اور بقایا بازار بھی بند ایں، ہما عیدیگیں ہمائی بازار بند ایں اور کاروبار ہچ نیست ایں۔ اور مئے گیشتر کار میکینکی گیں اور میکینکی کار توکا لین بھی اشد ضرورت ایں، جو استیں کہ اے ملک توکا آ بھی نیست ایں۔ اور مطلب ایشی کہ ما سک پریشان ایں اے چیز واسطہ۔ اور ما ریکویسٹ کناں وتی مسترینانی گونا کہ آ مئے مستراں اور ما اشان چہ اے لوٹاں کہ مارا دگہ ہچ چیز مکناں، بس مارا آ بند ہم، آ بازار بند ہم، آ مطلب بازار بندی حساب یا آنی حساب چلگاں اور ما سرکار گونا اور مستریں مردمانی گونا اے اپیل کناں کہ کہ مطلب آ مئے گونڈوانی پرائیویٹ اسکول کہ وانگا آں، وانگا بزاں نیاں، تو اسکول بند آں۔ اور اگر وانگا بوتی نا مشکل نہیں، ما ہر حساب کو ادا کو ادا کو ما ضرور آہانی فیس وغیرہ داتاں۔ اور دومی ایشیں کہ اسکول بھی بند آں، گونڈوان تعلیم بھی آ حساب رسگا نہیں۔ اور پھر بھی مطلب ای وتی فیساں لوٹگا اور نہ ڈسکاؤنٹ کنا اور نہ تاوان کنا، نہ قسط کنا، نہ دگہ چیزے کننتے۔ اور ما وتی مستریں مردمانی گونا ریکویسٹ کناں کہ مطلب ایشیں کہ اے فیساں مارا معاف کنگ بہ بنت اور ما آنی شکر گزار باں کہ آ اے وڑیں کارے بہ کناں اور مئے بھی کمک بیتیں، ما بھی پریشان نہ باں۔ منت وار۔ السلام علیکم، من نام علی دوست ہے۔ من کار ایشی را بنگرے گا۔ ما غریبی مردماں، ما سرکار چی اور مئے گونڈواں سے چار پرائیویٹ اسکول وانگا، ما چی پرائیویٹ اسکول میں اچھی پرنسپل ہے، ششی ما گوشاں، میں گوشگ لوٹاں کہ ہمیں سے چار ماہ کورونا وجہ چی مئے کاروبار بند بوتا، راستے ما بے روزگار بوتگاں۔ نوں مارا اے سئیں چاریں ماہانی فیساں یعنی معاف بکنتے، مگیتے۔ محمد حسن منی نام ہے۔ ما یک گونڈیں ملازمے ہوں۔ مئے چار پنچ چوکاں اسکول وانگاں۔ ایشانی ہستیں جو کورونا وجہ چی مارا فیس گرگ بوگا۔ اے فیسانا لہذا سرکار مارا معاف بکن یا تو انتظامیہ کوئی وڑی بیتی چست سسٹمے کہ انچیں کہ مارا فیس معاف بباں۔ لہذا دکاندار وتی دکان کرایہ لوٹاں۔ ہر چیزے سرا تو ہر چیز مئے گنجائش چی ڈن، لہذا مارا فیس معاف بباں۔ ولید، تو شما اے ویڈیو چارے اور اے ویڈیو مقصد بنائینگ ہچ اسکول یا ہچ مردم ہیٹ منی پھیلائینگ مقصد نہیں۔ و بس ہما غریب طبقہ مردماں آنی ہم خیالداری ایں، چہ کہ آ ہم مئے وتی براتاں، مئے وتی کماشاں۔ و مستریں وجہ اے ویڈیو بنائینگے، منی سنگت منی ہمراہیں، عامر سلطان، ما لک منتواراں کہ اینکا محنت کتا منی باوریا اے ویڈیو بنائینتا اور بنائینگے منی ہواریا گون بیتا و یک مزنیں کردے، یک مزنیں دستے عامر سلطان مانے سر۔ باقی ایشی ما معذرت لوٹیں کہ مئے ہما چاروکاں کہ ہما اسکولزانی پرنسپلاں، ڈائریکٹراں، آ غلط مہ سمجھاں، مئے اے ویڈیو بنائینگ مئے مقصد اے بوتگ کہ مطلب ما آ بچاراں ہم بہ سمجھاں، مئے گورنمنٹ ہم بہ سمجھی، مئے سرکار ہم بہ سمجھی کہ اے وڑے حالات، اے وڑے سچویشن کہاں کہ دو دو سے سے ماہ اسکول بند باں، بازار بند باں، لاک ڈاؤن بی، گڑا ایشانی یک مسئلہ حل ہم بہ بیتے۔ بالکل۔ بلے چوشیں کہ ما چارگاں مئے غربت ایں، مئے کہ مکران ایں، مئے بلوچستان ایں، غربت باز ایں، انچو کہ شمارا اے کماش اے ویڈیو تو کہ مردم گپاں ہاں، ایشانی گپا چی ہم زانگ بی، انچی پتانی چک سے، انچی پتانی چک چار اں کہ وانگا ہاں، ایشانی فیس چنچو کہ بولان اے، مطلب، بالکل۔ ہمچنیں دکان بند آں، ایشانی بالکل۔ جو بازیں خرچہ ہم کیت ایں، باید ایں کہ شما وت، شمارا وتارا ہم احساس بی۔ اور اے ویڈیو ہمینچو شیئر کنے، بکنے بہتریں، مئے سجیں قوم بھی بلے سرپد بی اور ویڈیو بنائینتا اور الم کہ شمارا دوست بی نوکیں کوشست کتا اور شیئر بکنے، سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ سلامت۔